ایکشن۔ راست گوشے جاسم۔ ما ہاں تئی آسا ستگاں جاسم جان۔ ہاں۔ ایکشن۔ ہاں۔ ما ہوں تئی آسا سچگاں جاسم جان۔ کوکار مکن، تو ہمدا تئی دیما کوکار کتا۔ ما چو جا موڑ سرا چا، ما تئی آسا ستگاں جاسم جان۔ پیسرا تارے ہمدا بیتا ما شو قصابی کو چونٹ کے گوشت رسے۔ انی ما انچو بی گوشتاں۔ وہ دا اللہ ورام۔ ریڈی ہے؟ ہاں، بس کنی۔ کوکار مکن نا پیار سرا۔ ایکشن۔ جاسا جہل کن پیسرا۔ ایکشن۔ او جاسم جان، ما ہوں تئی آسا سچگاں۔ پدا۔ ہاں۔ ایکشن۔ او جاسم جان، ما ہوں تئی آسا سچگاں۔ ما ہوں چو پریشان آں، منا گوشت چونڈ کوئی نیستیں۔ پیسرگیں عیدا، من کشتگیں۔ من کشتگیں۔ من تارے۔ من تارے۔ ہاں۔ کم اوشتا کے۔ من تارے۔ او ماما، ہم تارے۔ ایکشن۔ او جاسم، ما ہوں تئی آسا سچگایاں۔ پیسرا من طارق بیتگیں، شتگیں قصابی کتا۔ آ نیک بس شد، او نیک بس شد۔ ایکشن۔ ما ہوں تئی آسا سچگایاں۔ او جاسم، ما ہوں تئی آسا سچگایاں۔ تئی نہ گوشے بگو، ما ہمے آسا سچگاں۔ ہاں۔ ہرچی دفعہ کہ۔ ما ہوں۔ ایکشن۔ ما ہوں ہمے آسا سچگایاں جاسم جان، ما ہوں پریشان آں۔ مزنیں عید کئے مارا پریشان کن۔ ہاں، پدا بوشی۔ مزنیں عید کئے مارا پریشان کن۔ ایکشن۔ او ما تئی، او۔ ایکشن۔ او ما تئی آسا سچگاں جاسم جان۔ ما ہوں پریشان۔ ما ہمے آسا سچگاں۔ ما ہوں وشترا۔ او وشترا۔ او۔ ایکشن۔ ما، او ما، ہم چی؟ ما ہوں ہمے آسا سچگاں جاسم جان۔ دست جہل کن ابا۔ ایکشن۔ ما ہوں ہمے آسا سچگاں جاسم جان۔ ما ہوں مزنیں عید کئیت، ما پریشان باں۔ ما ہوں پدا دوبارہ ڈبل کو۔ ڈبل کو۔ کجا ایشی چو شوٹنگ بی میں کہ برکت دیر بی یا۔ ہاں۔ ایکشن۔ ما ہوں تئی آسا سچگاں جاسم جان۔ ما ہوں ہمے آسا سچگاں۔ چو کم کہ افسوزی کن نہ دیگه وڑا یہ تو اسٹائل۔ ما ہوں ہمے آسا سچگاں۔ پیسر طارق نام ہمدا بیتا ہر عیدا مارا بورتی من قصابی کتا۔ بلے ہانی ہچ نہیں۔ ہانی ہچ نہیں۔ ایکشن۔ ما ہوں جاسم جان ہمے آسا سچگاں۔ ہو نہ تو بیشت۔ گڑا ما وتی ڈیک چہرہ دے گا، ہو نا۔ ایکشن۔ ما ہوں جاسم جان ہمے آسا سچگایاں۔ ما ہر عیدا مزنیں عید کئے نا، ما پریشان بوں۔ پیسرا جا کے تارکا۔ ایکشن۔ مولا جوالے ڈاڈے عید مبارک۔ انگا واش نہ۔ انگا تو کاندے۔ سلام علیکم مولا، ما اسٹائل سرا وتی، تئی داپ انگا بگا بگا ہے۔ چمپلا چی ہے؟ یہ پرچکو پرچکے چی ہے رے؟ مولا دیر مارا تو ڈائریکٹ درا۔ منی کشا بوشت۔ ڈائریکٹ بچار نہ، سلام علیکم مولا، عید مبارک، جوڑے ڈاڈے وتی اکا پہل کا۔ مامو وڑا بکا، ہمیں مامو کنگے۔ ایکشن۔ مولا جوڑے ڈاڈے عید مبارک تے آکاں بیل کن۔ سلام علیکم مولا، عید مبارک، جوڑے ڈاڈے وتی حقاں پہل کن شر شر را۔ کم اسٹائل سرا۔ ہاں۔ ایکشن۔ مولا جوڑے ڈاڈے عید مبارک وتی حقاں پہل کن۔ من گپے مولا گپے۔ تئی گیں۔ بگو من دلمانگ بیتگاں کہ بیاں تی کرا چونڈے گوشت پپ بگراں، بلے چوک ما ترا گندگاں، اللہ وتی قربانی قبول بکن۔ ایکشن۔ مولا، من دلمانگ بیتگاں چونڈے گوشت پپ بگراں، چوک ترا گندے تی قربانی اللہ پاک و قبول بکن۔ مشکلیں بلے۔ مشکلیں بلے پول سرا تو ترا بگوازینی، ہمشی تو بگواشتے۔ چو کم کہ کلاگی بزی بگوشی۔ ویش گندک سر کلاگی بزی۔ کلاگوئی کن، کلاگی بزی نا۔ ترا کلاگ زیرگی ہیں۔ ریڈی ہے؟ ایکشن۔ مولا۔ نہ ڈارے مولا مگو، بگو۔ من دلمانگ بیتگاں بیاں تی کرا چونڈے گوشت پپ بگراں۔ بلے تئی حالتا مگندگایاں۔ اللہ تی و قربانی قبول بکن۔ منا نہ لگی ترا پول سراتا بگوازینی۔ ایکشن۔ مولا۔ مولا مگو۔ من دلمانگ بیتگاں شمدا۔ ایکشن۔ بگو مولا بگو۔ ایکشن۔ من دلمانا بیتگاں چونڈی گوشت کرا، تئی کرا پاپ بگراں۔ تئی حالا وتے پول صلاة ترا مشکل بگوازینی۔ نہ، اللہ وتی قربانی قبول بکن، ہمیں بگو۔ من دلمانہ بیتگاں بیایاں تئی کرا چونڈی گوشت پاپ بگراں۔ پاپ بگراں۔ چوک من تئی حالتا گنداں۔ تئی اللہ وتی قربانی قبول بکن۔ اللہ وتی قربانی قبول بکن۔ ناخواں من نلگی پول صراطا ترا بگوازینی۔ ہمیں حسابا۔ ایکشن۔ مولا، من دلمانہ بیا چونڈی گوشت بیلی، بیلی، من کٹی کناں مولا یا نہ یار۔ بوشی، بوشی، بوشی۔ دستاں جہل کن با۔ ایکشن۔ مولا، من دلمانہ بیا چونڈی گوشت کر، تئی کرا پاپ بگراں۔ پدا تو گٹتے، گٹتے، گٹتے پدا سرا شروع کن۔ ایکشن، دستاں جہل کن با۔ ایکشن۔ مولا، من دلمانہ بیا چونڈی گوشت پاپ بگراں۔ چو تئی حالاتاں گنداں، اللہ پاک تئی قربانی وا قبول بکن۔ پول صراطا مشکل تر بگوازینی یہ۔ پدا بوشی۔ کم کہ پدا انگا کلاگ بزی، کلاگوی کن۔ کلاگوی کن۔ مولا تو بچاری نا۔ من چارگا، من سرپد کن۔ گاڑی برو۔ ایکشن۔ مولا، چو من دلمانا بیتر چونڈی گوشت گرا پاپ بگراں، ما تی ہمشی نا گند، آلاتا گنداں، یہ قربانی اللہ پاک وا قبول بکن، ترا مشکل پول صراطا بگوازینی۔ پدی بگو، ہنگا مزہ ای ندا۔ مولا، من دلمانا بیتگا چونڈی گوشت تئی کرا پاپ بگراں، چوک ترا گنداں، اللہ پاک قربانی وا قبول بکن، مشکل تے پول صراطا بگوازینی یہ۔ برابر ہے۔ بیا۔ مولا کجا شو؟ لوگ، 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 لوگ آک پہلی کنانے۔ مولا من حال سک گوشت پکر کنه، گفته مولا من حال ده۔ کندان۔ تو کندہ ہو چیا تو چاوک شو چو کم بہ پیدا گئے۔ چیا کتا تو شر مردمی کم کتا تر چیا؟ چو مبے ڈوبو ڈوبو مبے چالا چلے ہما پیما۔ چالا کے چو کامل کو کم بہ۔ ایکشن۔ یہ کجا شو مولا؟ لوگ، لوگ ہمشی کنان، حق پہلی کنانی۔ ارے مولا حال دے، گوشت پکر، گوشت پکر گوان، چال کو برکت۔ تو چوک وزگی ہیں ترا۔ ہاں۔ چو بچا کم دیر بچا تو زمین نہ مولا شواز کنے۔ مردم مولا، مردم یہ چاری، مردم چطور چاری؟ ہاں، ہاں۔ دیر دیر چاری، تو زمین نہ چار گئے۔ ہاں۔ بیا۔ ہاں، مولو گوشت پکر گوان شنو ہما، مولا لوگ، لوگا پہلی کنانی، گوشت پکر گوانی مولا۔ یک رند پدا کنگی۔ ہاں۔ تو جاسو برکتان۔ منا نبوتگ و شہر نکتگ و مولا حال داں، یہ گپا بجنگ و تو یہ گپ نجنگ۔ ہرچی گوتگ ہیں وہ۔ بیا۔ بیا۔ ہاں، مولا نام ہے، گوشت پکر کو ہیں، مولا لوگ لوگ ہیں، ہمیشہ کنے اچھا، چی کنے گو؟ ادھر چیز چی جہلا چو چار گو ہے۔ دستا چو مکن، چو چو بچا اینگو موش۔ ہاں، برو، ڈارے۔ روگ تو کا، بگو مولا کجا گار بی لوگ پہ لوگ حق پہلی کرانے۔ ہاں۔ یہ جاسم برکتا شہر نکو منا نبو گو، ما حال دے مولا یا۔ بس ہمین چو۔ ہمیں دوئیں گپاں تو سوبگی نے۔ ہاں۔ کہ وش باز دیر دیما پیدا کئے گپا۔ اچو جالا ایر کائے ہمیں گپا۔ جاسم۔ اچو، اچو پکا ہمیں جالا ایر کائے بگوش۔ یہ مولا کجا شو؟ یہ مولا کجا شو؟ ہو۔ ایکشن۔ مولا کجا شو؟ زانا لوگ لوگ حق پہلی کنانے۔ مولا ناما گوشت پکرا شو شہر نکو۔ جاسم برکتا۔ مولا ناما من نبورتے گو۔ وشتر بی بلکیں۔ او، ہمیں بل جمپا ایر کائے۔ او۔ کم کم ٹائٹ کنان کنے تو وا۔ ایکشن۔ مولا، مولا کجا شو؟ مولا ناما گوشت پکر گا۔ جاسم، جاسم برکت۔ من شہر نکوشن ابو گو۔ چکر بات گاٹے کہ بری بری گاٹی کلام گپتا۔ پدے، پدے کنا۔ ہاں۔ بکنی مرچی۔ کون تر پٹ گو۔ چدا در کوئی بگو اشی مولا ہیں۔ ہاں۔ نی پدا برو مولا کے راو۔ ہاں۔ ایکشن۔ اشی مولا تو نگوا۔ وہ دا مرو چدک در کائے، چی سائیگا گوزے، اشی مولا رسے۔ ہاں۔ سلام علیکم مولا، تو کجا ہے گا؟ ارے، ہاں، مسوائگی نے ترا پٹگا۔ ہاں۔ ایکشن۔ اشی مولا ہیں، سوائگی نے پٹگا۔ سلام علیکم۔ اڑے اسٹائل انگ نہ جنگوئے۔ ہاں۔ گھر میں یار جلد کنا۔ اشی مولا ہیں، چو گل کا مردم۔ ہاں، ہاں۔ اشی مولا ہیں۔ ہاں۔ سلام علیکم مولا۔ ہاں۔ تو کجا ہے؟ مسوائگی نے ترا پٹگا۔ ہاں، ہاں۔ ہمیں اسٹائل۔ ہاں۔ آواز چ سوست مکن ہمو۔ ایکشن۔ ایشی مولا ایں۔ السلام علیکم۔ مولا صباحی ترا پٹ کو آیا۔ ایکشن۔ بیچارہ، تو ہچا سہی نے، تو اک پہلیا گیش نے، تی ناما گوشت پہ گرگاں ٹالو پوس۔ ٹالو نہیں، جاسم برکت۔ یار کو، بیچارہ۔ ایکشن۔ بیچارہ، تو ہچا سہی نے، ٹالو، جاسم۔ ٹالو نہیں، جاسم، تی دپا ٹالو کئی بار بار۔ جاسم برکت، تئی ناما لوگ پہ لوگا پوست گوشت پہ گرگاں۔ پوست گوشت پہ گرگاں۔ ایکشن۔ بیچارہ، تو ہچا سہی دک پہلیا گیش نے، تی ناما جاسم برکت۔ ہنگ بھی۔ ہنگ کو۔ بری بری ہنچ کا کم با۔ جلدی کن۔ نہ، وش، بلے تو ہنگ کن۔ ایکشن۔ بیچارہ، تو ہچا سہی تو لوپ لو اک پہلی کنگا ہے، تی ناما جاسم برکت، ناما پوست گوشت پہ گرگا ہے۔ نی گٹ تشو۔ ما ہمائیں کہ کشتہ، ہمائیں گوش بہر کنگا آیاں۔ کشتہ، ہمائیں کشتہ۔ ہمائیں کہ کشتہ، ہمائیں گوش بہر کنگا آیاں، دہم بو مچ گوشت بہر کنگا، بل نکوٹی۔ ریڈی ہے؟ ایکشن۔ منی عیدی؟ او۔ واجہ منی عیدی گامیشی بیتا۔ ما ہمائیں کشتہ، ہمائیں ما بہر کنگا گوں، یعنی ما ہچ نگیشاں۔ اے نہ وش وش نہیں۔ نہیں۔ ما ہمائیں کہ کشتہ، ہمائیں گوشت بہر کنگا آیاں۔ درست سرپد۔ رندا دم بوچ گوشت بہر کنگا۔ درست نہ سرپد بیگا، بس ہود نہ آیا۔ بل لفظ نگیشگا نا۔ ایکشن۔ منی عیدی؟ او۔ واجہ منی عیدی گامیشی بیتا۔ ما ہمائیں کشتہ، ہمائیں کہ ما بہر کنگا نرسگا آیاں گوں۔ دم بوچ بہر کنگا۔ نرسگا آیاں گوں دم۔ نرسگا نہیں نا۔ دم بوتا، دم۔ چون نہیں نا، تو گوش داری ابا۔ واجہ منی عیدی گامیشی بیتا امبری۔ امبری۔ یانگہ تو مان نہ کنگا۔ منی عیدی گامیشی بیتا امبری۔ ہمائیں کہ ما کشتا، ہمائیں یک بہر کنگا آیاں۔ ہمائیں کشتا، ہمائیں یک بہر کنگا آیاں۔ بازیں بہر کنگا ما دم برتا۔ ہمائیں کہ ما بہر کنگا آیاں۔ ہاں، دم برتا چہ گوشت بہر کنگا۔ بہر کنگا آیاں۔ ما دم برتا گوشت بہر کنگا، ہاں۔ ہمائیں کہ کشتا، ہمائیں کہ کشتا۔ ہاں، ریڈی ہے؟ ایکشن۔ منی عیدی؟ او۔ واجہ منی عیدی گامیشی بیتا۔ ہمائیں کہ ما کشتا، ہمائیں کہ ما بہر کنگا ہچ نرسگا آیاں گوں۔ دم بو ما گوشت بہر کنگا۔ دم بو کلام۔ نرسگا آیاں نہیں نا۔ دم برتا۔ اڑے یار، دم بو عالی کی، بیچگا تو غلط کنگا ہے۔ امبری۔ منی عیدی گامیشی بیتا امبری۔ بس، بس، بس۔ ہمائیں کہ ما کشتا، ہمائیں یک گوشت، ہمائیں کہ گوشت بہر کنگا آیاں۔ نی آخرا بگو دم بوچ گوشت بہر کنگا۔ منی عیدی گامیشی بیتا امبری۔ منی عیدی گامیشی بیتا امبری۔ ہاں، منی عیدی گامیشی بیتا منی امبری۔ عیدی امبری گامیشی بیتا۔ امبری منی عیدی۔ نہ، منی عیدی امبری گامیشی۔ اے نہ، آخرا امبری وشتریں۔ منی عیدی گامیشی بیتا امبری۔ ہمائیں کہ ما کشتا، ہمائیں گوشت بہر کنگا آیاں۔ دم بو مچ گوشت بہر کنگا۔ ہاں، منی عیدی۔ ہاں، ایکشن۔ منی عیدی؟ او۔ واجہ منی عیدی گامیشی بیتا امبری۔ ما کشتا ہمائیں، ما بہر کنگا ہچ نرسگا آیاں گوں۔ دم بوچ ما بہر کنگا، تو انچو بے مزہ ہی کنگا آیا یار۔ نرسگا آیاں گوں من ڈائلاگ ہچ مان نی۔ تو گوش نہ دارگا ہے نا۔ نہ، ما گوش دارگا نی، ما سمجھا پیدا کشے نا۔ سمجھا پیدا کہ تو شر یک رندی شر گوش دار۔ منی عیدی گامیشی بیتا امبری۔ ہمائیں کہ ما کشتا، ما ہمائیں گوش بہر کنگا آیاں۔ ہمائیں ما کشتا، ہمائیں گوشت بہر کنگا۔ دم بوچ گوشت بہر کنگا۔ دم بو ما گوشت بہر کنگا، بس۔ بس۔ ہمشیں۔ ایکشن۔ منی عیدی؟ او۔ واجہ منی عیدی امبری گامیشی بیتا۔ ہمائیں کہ ما کشتا نا، ما بہر کنگا ہچ نرسگا آیاں گوں۔ او شر، یہ تو گو پدا آخرا بگو، ما دم بوچ بہر کنگو نا، تو پیری نہ کنگو۔ گاریں، ہاں، گاریں، گپاں تمام گاریں۔ ایکشن۔ واجہ منی گپا گوش دار۔ جی مگوش۔ تو بلی گپ۔ تو برکتا چار گوش۔ ایکشن۔ واجہ منی گپا گوش دار۔ مارا مول پدا را داتا۔ تو چچو پاس کشتا، ہمیچا پاس پشتا شن گوکا بیا، گوکا۔ بابو، ایشی والا بتا، والا بتائی۔ روڑا پچ کرے، روڑا ہو۔ بچے۔ ہاں، ریڈی بھائی۔ ریڈی بھائی۔ ایکشن۔ واجہ منی گپا گوش دار۔ مارا مول پدا را داتا۔ تو ہمیچا پاس کشتا شن پوستا بیار گو مارا بدے گو۔ چیا چار گو۔ ایکشن۔ نہ واجہ، ما یک پسے کشتا، اشی پوستا شمارا کارا دیانی۔ او، چشیں کنجوس، اشی گوشی گوکے کشتگے۔ نہ، ما گوکا چی کناں؟ برو شریں جلدی کے ونڈا بیار مگا۔ گوشت کمکے بدے گوں بوا۔ تو نہ گوشتا ونڈا بیار، پوستے گوشتا۔ واجکار والا، والا، تو کو دے۔ آگے تو برو، بلے۔ برو پوستا بیار، شو واجہ گوشت چونڈی بلکن گوں۔ ہاں۔ عید روچیں ثوابی رسی ترا۔ ریڈی، پدا سرا، پدا سرا چے؟ ایکشن۔ نہ، ما یک پسے کشتا، پوستا شمارا کارا دیاں۔ پو، وش نہ۔ ایکشن۔ نہ، ما یک پسے کشتا، اشی پوستا شمارا کارا دیاں۔ پو، بلائیں گوکی ششی کشتا تو۔ نہ، گوکا ما چی کناں؟ منا یک پسے بس ایں، ما ہپت نفر نہ کہ گوکا بکشاں۔ تو چشیں کنجوس۔ شریں برو من وانڈ کو چونڈ کو بیار گوں۔ بس شر صبر واجہ پوستا بیار گوں، پوستا شریں بیار نہ بے، اگر یک پسے کشتا، کاپے کشتا، پوستے بیار گوں۔ بس صحیح ہے، صحیح ہے، صبر میں کارا نے۔ گیٹا بند مکن۔ گار بہ کمو۔ چی کنگا ہے؟ ہاں، ریڈی ہے؟ برو بو گار بہ ابا۔ میں ایکشن گوشاں درا بیا۔ ایکشن۔ یا بہ بچارے بگندے۔ چاک جان بچارے تو چوک روگو ہے، چاک جان بگندے۔ بگندے۔ گار بہ، گار بہ۔ ہاں، گار ہے۔ ایکشن۔ بیا، بیا کمو دیما بگندے۔ چاک جان نا۔ یا بہ تو سیدھا چارگا ہے۔ نہ، نہ، بل کئے دیما، بل کئے۔ بل کئے ادا۔ پدا پشتا برو، ادا بیا بیچا تک۔ من ترا سوج دا یک رندی۔ تو بیا، تو بیا، تو ڈائریکشن۔ چاک جان چو، چاک جان چو۔ ہاں، چو چاک جان گندے بوش۔ بو، بو۔ برکت جا آسمان، نی چشان کن برو ٹاپ۔ ہاں۔ ایکشن۔ مرگ پو تو یا با نگندے پیسر گوشے پو۔ یا با بچار بگندش نی بگو پو۔ مردم چارگ نزانے گندگا اصلا تو مردمی گندے سیٹ کنے پو پلانی ہے۔ ایکشن۔ اڑے پیسرا بگندے۔ بچار، ایش یا بوش، بچار رندا بگو پو۔ سرپد نبی۔ نی، جاسو برکتا۔ یا با بچارے بگندے رندا بگو پو۔ ڈائریکٹ مگو پو، ڈائریکٹ پو مکن۔ ایکشن۔ تو وہ پورا گوشگا پرماتا یکی ترا ہم تو بیا سروک کن۔ تو یکی راہ گوزگیں چک جا مردمی گندی چطور ریئیکٹ کن اصلا وتی اصلی زندگی ءَ۔ تو ایکشن بگو جی ہمیں ڈول۔ ترا گوشگا ہے تو بچا مارتا۔ روگا ہے، موڈا ہے، اچانک چک جنے گندش۔ اچانک چک جنے گندے۔ تو اینگو آنگو دلگوش ہے، آنگو چارگا ہے۔ اچانک چک جنے چو گندے، چوکاں رندا بگو پو۔ یا با بگندے۔ سرگا سوریں رندا بگو پو۔ ایکشن۔ بازار مردمان تو بیل بگو مولا پدا اگہ صحیح بی بی۔ برو مارا خوشی۔ اور پل کا مارا۔ ایکشن۔ جاسو، بازار مردمان بازار بیل۔ مردمان بیل، اگہ مول پدا صحیح بی، منا ترا پل پل کن۔ ہاں۔ ہاں، ہمیں ہنچو بجن کہ از اریا کافر چو نجتگا۔ یا ہنچو بکن کہ از اریا کو کافران نکتا، یہ وشتریں۔ ایکشن۔ جاسم، بازار تو مردم۔ ظاہر ہے جاسم۔ ہاں۔ ریئیکشن وہ تو بدے۔ من بوگا۔ ہاں، من یعنی تو یہ چو بوتے اوشتاتگے۔ ایکشن۔ جاسم، بازار مردمان بیل۔ گدے مولا پدا صحیح بی بی، من تو آئی نام اگر پوست پاگرگا ہے نا۔ لاٹ ہمشے کہ من تو وریں۔ علیا گو کاپران چون کتا گڑا، من ترا پل پل کائیں۔ تو حراب حضرت علی کا واشتریں حضرت بگو۔ دیگه وڑا کم بو۔ آؤ، پدی بگو۔ ریڈی ہے؟ 10 اور ادا نیا۔ ایکشن۔ جاسم، بازار مردمان بیل، گدے مولا پدا صحیح بی بی، من تو آئی ناما گرگائیں، پوست پا گرگائیں، منی تئی پوستا پورا کشی۔ علی کو کافر چون۔ صحیح ہے، واش بلے حضرت علی چا۔ حضرت علی۔ حضرت علی کو کافراں چون نہ کتا، میں کو نہ۔ بل تو علی گوشگائی، کو حضرت علی نہ گوشگائی۔ ہاں، چونکہ مولا پینٹ کشانا۔ ایکشن۔ بطری پیدا کی؟ پدا یہ آواز کنا۔ ادھر راو سو۔ ایکشن۔ ایکشن۔ جاسم، بازار مردمان بیل، گندے مولا پدا صحیح بی بی نا، من تو پوستا آئی نام پاگر گائے نا، ہچو من ترا بجا، علیا، حضرت، حضرت۔ حضرت علیا کافر۔ ہما پوستا، میں پوستا کاشی۔ پوستا کاشی بگو واشترا، اولا تو کو میں پوستا کاشی۔ ایکشن۔ جاسم۔ بلی، بلی، تو پچکار، پچکار۔ تو گپ زو۔ پیش کو تے نا تو گوٹ بند کر تو تم کیا؟ ہاں۔ ایکشن۔ جاسم، بازار مردمان بیل۔ ارے کوکار مکن۔ آرام سے۔ کم کی ری ایکشن دی، ما چو بزگی چی بدے گو، ری ایکشن بدے گو۔ ایکشن۔ جاسم، بازار مردمان بیل، گندے مولا صحیح بی پدا، من تو آئی نام پوست پاگر گائے نا۔ حضرت علی کو کافراں چون کتا، من ترا یہ پول پول کن۔ پدا یک رندے بگوشی۔ یہ واشتر من لگا۔ من تی پوستا، یہ پوست جاگا، من تی پوست کشی بگو۔ بگوشی واشتریں۔ ایکشن۔ جاسم۔ ایکشن۔ جاسم۔ گپ جن بیار کو۔ بازار مردمان بیل۔ ایکشن۔ جاسم، بازار مردمان بیل۔ گندے مولا پدا صحیح بی بی نا۔ من تو آئی نام پوست پاگر گائیں۔ من ترا پول پول کن۔ حضرت علی کو کافراں چون کتا۔ من تی پوستاں کشی۔ مرگ ہے بس۔ ایکشن۔ ہاں، ما ارے، شمارا ہبر مکنے نا۔ زانہ کئی نام پدا۔ شاباش، شما بزن منا نبرے گو، منا کلاک زیرگا ہے، ہاں۔ منا برے گو، گوشتی پچ گراں گو، پدا جواب وت دیاں۔ ہاں۔ ایکشن۔ ہاں، ما شمارا زاناں، کئی نام گوشت پگرے مولا فدا ہے گا، منا شما نبرے گو، مارا مولا فدا انی حال دیاں۔ برو حال دے، ترے محنت نہیں، مترے ہچبر نبرے گو۔ برو، تو شاخا شاخ۔ برو حال دے۔ برو گھر۔ برو۔ ارے یار، او، یہ نیمگا داتی، یہ نیمگا برو، دوی یکی، بچہ کجا شتے ہو؟ برو۔ آ چو برو۔ تو چو پیداک تے پدا ہاں گو مارو نا۔ ڈائریکٹ بگو مولا پدا حال دے ہو نا۔ ما گونی جناں۔ شروع بگو، بگو منا برے گو نا، گوشتے پچ گراں بات کو اڈ مٹ کے من رسی۔ اور رند گوشے تر نبریں گو، نی بگو من زاناں شو پینا پا گرگا۔ کمو کانٹی ڈائریکٹ مولا پدا نام مگر۔ ایکشن۔ ہاں، ما شمارا زاناں کئی نام گوشت۔ اے نا۔ ہاں؟ بگو منا برے گو نا، ڈائریکٹ انچو بگو منا برے گو نا، ما گوشت موشت کے پچ گراں۔ ہاں۔ آؤ۔ ارے جاسم چو مکن، منا برے گو نا، ما گوشت موشت کے پچ گراں۔ ہما وتی اسٹائل ہے بھائی۔ ہاں، ہاں۔ ایکشن۔ ارے جاسم، منا برے گوشت موشت کے پگراں نا۔ نہ برے گو ترا چی گرے تو؟ ما شمارا زاناں کئی نام گوشت پگر گا شما۔ کئی نام ما پچ شمارا زاناں مولا فدا ہے گا۔ واش نہ۔ پدا کنٹینیو کنے۔ ہاں۔ ایکشن۔ جاسم، ارے منا برے گو گوشت موشت کے پگراں نا۔ تر نہ برے گو ما۔ ما زاناں کئی نام سے گوشت پگر گا شما۔ کئی نام پگر گا؟ مولا فدا ہے گا۔ چل برو حال دے۔ مارا انی حال دے، انی۔ انگو ارے برو۔ کام علی نہ، یہ ہمین گر رہا، یہ ہمین گر رہا شما۔ ہاں۔ کم اڑ کوڑ کنے شما، کم بحث کنے۔ بحث نہ کنے، ڈائریکٹ شما کوٹی نہ گوئی۔ مارو نا ڈائریکٹ ما بھی۔ تو بغیر ما۔ ہاں۔ ایکشن۔ تو یلو دے نا۔ مولا گپا تو گوش دا۔ اشی دروتی نام گپتا، ما نہ گپتا۔ چی مولا پدا نام اگر پوست پچ کرے۔ تو ارے بس کا اللہ بندہ۔ ابلے۔ پدا یک ٹیک۔ دپا گریو گوڑا کن۔ ایکشن۔ تو یلو دے نا، کوشتی کو۔ تو یلو دے۔ تو یہ سوئی۔ بلے فائدہ نہیں نا، او کندگیں۔ او کندگیں بلے۔ برو کرو کی۔ شہر برکتا ہمی وڑا شہر بلا او کندگیں۔ بیا برکا۔ برکا برو کرو کی ہوا۔ او نا، بیا۔ زورا اینگو کنے۔ نا با کندگیں۔ تئی انگو وشین شما گوشت۔ ہاں، ریڈی ہے؟ گپتا داشتگا، داشتگا۔ ایوڑا، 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 ایوڑا گپتگا، باگل گپتگا۔ ارے کم نزدیک کا بیائے، دیر شتگے سا کدا بیائے۔ رندا دیر منی نکندے۔ آنگو چارگا یا بہ دلا پہ چا، یا بہ دلا پہ چارگا زور جنگا رند گپا شروع کن۔ گریو گوڑا بھی۔ زور جنگا۔ ہاں۔ آ، یا بچا، ہاں۔ ایکشن۔ تو یلو دینا، ملا کوشت آپ جنگے۔ تو چطور ہے دیرا؟ یلو دینا۔ تو اینگو بینا۔ تو اینگو کیمرہ من سائق ظاہر ہے۔ بچا آنگو نروے۔ مارو ہم تو یکی جگہ گلگلو ورے نا۔ ایکشن۔ مولا، مولا منی گپا گوش دار۔ بجنی شہر۔ مولا منی گپا گوش دار۔ مولا، مولا۔ آنگو مروے ساہگے نا اینگو بے۔ کیمرہ ساہگے اینگو نا۔ بلی کم کم لگی یار۔ ترا لگی واسطہ۔ تاکی جان کے دار گونیا جنا۔ تو دستا دے مت گونیا جنا۔ ایکشن۔ مولا منی گپا گوش دار۔ چی؟ مولا منی گپا، مولا منی گپا گوش دار۔ مولا، مولا منی گپا گوش دار۔ بودا دو تو سن گپا۔ انی نکندے۔ تو کہیں یہ سر دینا کچا۔ یہ سر۔ ہاں، یہ سر دینا۔ صاف ظاہر، مظاہر تو گونیا صاف صاف جنگا ہے۔ کم لگی یکی گونیا لگی۔ دستا دے محمد، دستا دے محمد۔ ہاں۔ ایکشن۔ مولا منی گپا گوش دار۔ مولا۔ ہاں، چی؟ مولا، اللہ، مولا، مولا منی گپا۔ مولا دبری پس نگری تی ناما۔ تی دبری تی ناما پس نگری شما معاف تو بے۔ ہاں۔ بار ڈارے، برکا ڈارے شروع مبے ہو۔ ہاں۔ ایکشن۔ تو یار، برے، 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 مولا، برے۔ مولا، ہاں، برے، مولا، مولا، برے۔ مولا، ہاں۔ ما، برکت، بل ترا گوشگی مرگ آئی بیجا کو بس تولاڑ ورگے منا لٹو والے نے حیرت۔ تو آگو مت کر، کیمرہ دیما ابھی، ان تو ابھی دیما بیا۔ ادا، ادا آئی گی شمارا۔ کشان کن بیاری۔ اس کے سانٹے دیما تو آنگو رہا۔ ریڈی؟ ہاں۔ ایکشن۔ برے، برے۔ تو من یلو دے نا۔ برے۔ ارے مولا ما چیز بجی۔ ارے یار تو برکت چہرہ گار ایشی سر دیما۔ تو چہرہ اینگو دکا نا۔ برکت ڈائلاگ۔ تو بگا، بگا، جاسو مرگ با ترا منا چیا بجا؟ بس تو لاڈ ورگا نا۔ دیما اینگو کا۔ مرگ، مرگ آئی بگو بجنگو۔ بلے پیسرا بگو بیل منا رندا بگو مرگ، مرگ آئی بجنگو۔ بس تو لاڈ ورگا منا لٹو ورے نے۔ تو ترا وشگیں۔ تو دیما اینگو۔ ریڈی ہے؟ ہاں۔ ایکشن۔ برے۔ من یلو دے۔ مرگ آئی بجا۔ ما چیکتا۔ بجنی مولا۔ بجنی مولا۔ تو آڑے یلو دے۔ ما کجا بیا مولا؟